اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں اڄ تونسے دی عوام نال مخاطب ہاں کہ سوکڑ دی، خاص طور سوکڑ دی عوام نال، جیڑھا واقعہ گزرے نوجوان دا، شہید تھی ڳئے، اوں وچ اساں ہک، میں نہ، پورا ساݙا شاہ صدر دین ایں تہاݙے، مطلب، نقصان وچ برابر دے اساں شریک ہیں۔ ساݙا وی او نوجوان ہا، ساکوں وی شاید تکلیف تھئی ہے۔ تساں اے شے سوچو کہ اے نقصان جو تھئے، اے نقصان کیویں تھئے؟ اگر اساں اڄ ݙیہدے ہیں، فلم دا ہک پارٹ ݙیہدے ہیں، ݙوجھا پارٹ اساں نسے ݙیہدے، ساکوں کہیں شے دا کوئی علم کائنی۔ ہر کوئی فیس بک تے آ کے میزبان بݨ ٻہندے۔ پہلے پہلے جیڑھی غلطی ہے، تساں خود ݙٹھی آپ۔ اگر چھوہر آئے، ساݙا او مہمان بݨ کے آئے، شاہد مہمان بݨ کے آئے، ݙو بندے اوندے مہمان بݨ کے آئے، تہاݙے کولوں آئن، انہیں کے نقصان تھئے۔ اگر انہیں کے فائرنگ تھئی ہے، او تہاݙے کنے کوئی ثبوت ہے، ساکوں ݙکھالو پہلے تے۔ اوں ثبوت کوں چھوڑو، مسئلہ کائنی۔ اگر اوں تہاݙے نال غلط الائے، اگر اوں تہاݙا کوئی نقصان کیتے، کوئی بندہ ڈھٹھے یا کشے تھئے، شاہد بھوکی کے، تساں اونکوں پکڑو، جیویں معزز بندے ہن، علاقے دے معزز بندے ہن، اونکوں پکڑ کے تساں پیش کرو، کہیں سردار دے پیش کرو، کہیں تہاݙے سردار ہن، ملغاݨی ہن، اتھوں دے میر بادشاہ قیصرانی صاحب ہے، ٻہوں سارے سردار ہن۔ تساں اپݨی عوام خود فیصلے کریندے وے، اوندے بعد فیصلے کر کے، اچھا، او پکڑیج ڳئے، تساں پولیس کوں ݙے ݙتے۔ ولا تہاݙی زیادتی ہے سارے پورے شاہ صدر دین نال، تساں اونکوں ولا تکلیف ݙیندے پئے، اونکوں تساں چاٹاں مکی مریندے پئے۔ موچی جو ہے، پولی جو ہے، او آ کے چاٹاں مار کے سارے جوان کوں، ساکوں تکلیف ہے شاید۔ اوندے بعد ولا تساں اوندا چولا پاڑ سٹیا، آخر تکلیف تھیندی ہے، نوجوان ہے، ساکوں وی تکلیف تھی ہے، ساݙا جوان ہا۔ اچھا، او ڳئے، تے ولا اساں علاقے دے معزز بندے کٹھے کر کے، جیندا او مجرم ہا، اساں انہیں کنے فیصلہ کیتے، اساں انہیں کوں ٹکریا ہے، ٻیلی یار، ساݙے کے زیادتی تھئی ہے، انہیں ساکوں معاف کر ݙتے اور ساݙے نوجوان کوں انہیں چھڑوا ݙتے سرداراں دے آکھݨ نال، اساں انہیں دے احسان مند ہیں۔ اوندے بعد میں، اساݙا پورا علاقہ شاہ صدر دین، تونسے دی عوام کوں باشعور سمجھیندے ہیں، تعلیم یافتہ سمجھیندے ہیں۔ ولا تہاݙے جیں لٹرے آجڑی آ کے، ہݨ اے آجڑی ہے، تہاکوں میں ویڈیو ݙکھلیندا پیاں، اے ݙیکھو، تساں ݙٹھی ہوسی ویڈیو، سوشل میڈیا تے گردش کریندی کھڑی ہے پوری۔ ہݨ جروار قوم دا کوئی چھوٹا، اتھاں چھوٹی قوم نہیں جروار۔ میں لاشار قوم دا بندہ، میݙی رشتہ داری ہے جرواریں نال۔ ساݙیاں دھیریں بھیݨیں جرواریں کنے ہن، جرواریں دیاں دھیریں بھیݨیں ساݙے کنے ہن۔ تساں پوری جرواری کوں مندے کڈھدے پئے وے۔ تساں ݙیکھو، ہک نقصان تھئے، ساکوں افسوس ہے شاید۔ اٹھ زخمی ہن، چھی زخمی ہن، جتی زخمی ہن۔ ہک بندہ فوت تھی ڳئے، صرف تہاݙیاں غلطیاں ہن۔ اگر تساں نہ پکڑیندے، اے نقصان نہ تھیندے۔ ہݨ وی میݙی ریکویسٹ ہے، تساں سارے اہل علاقہ کے، تساں اوں بندے کنے معذرت کرواؤ، پوری جرواری کوں معذرت کرے۔ او معافی اپݨی تسلیم کرے اور ویڈیو ڈیلیٹ کرے۔ پورے جرواریں کوں مندے کڈھدا ٻیٹھے، ساݙیاں دھیریں بھیݨیں کوں مندے کڈھدا ٻیٹھے۔ شاہد دی اماں کوں مندے کڈھدا، ساݙی اماں ہے، ہر کہیں اماں سانجھا ہن۔ او زیادتی کریندا ٻیٹھے اور اوں زیادتی دا ازالہ ولا تساں ݙٹھی کھڑے وے۔ میں اے نہیں کہ دھمکی ݙیندا پیاں، ہک تساں خود اپݨے ضمیر کنے جھانک کے ݙیکھو، اے صحیح آہدا ٻیٹھے۔ السلام علیکم۔